حدا خنكون تراي زلنا فلما كاب قدم تحز يخوري نيرة زي اسمعوا مو خملسكم يه بركة برها زبلا سمعنا عن ملس تمريس زوللن تلا كبرات هواتي حدا كبر من سيحاونا كاوس تجراي ملأكتي نبوزحات هواتو يحلف سلازلو نعيون سلة ملكت اتا فيديو سلازي كسامو داتا زا فيديو سمعوامو أنا وندحرتا فيديو حسابي كبير أنا يتعنيت مستا فيديو قفا يقوم 4 نطفي عشان في هزوي ميديا قاب كتما عديقرات قفا يقوم ناي كلاتنا حسابي 4 نطفي مالتي بچا ግን قفا يقوم بمال طراي اخو لا يكون دقني እዚ ቪድዮ እዚ ሸር እናገበርኩም አውጽሑለይ ናብ አዶናይ ናብ በረከተ ብርሃ ናብ ብስራት ናብ ጓል አላ ከምውን ናብ ሶሊያና ዋዕሮ ናብ ኩሉ ብዛዕባ እዚ ዝተሳተፍኩም ኣሕዋትና ሸር እናገበርኩም አውጽሑለይ ማለት እዩ ፈለማ ብዛዕባ ግፋ ሰሪሕኩምና ንመናእሰይ እንኳ ድምጽ ኮንኩና እናወርኩ ተማዛወልትና መረበቶም ይመለሱ አዶ ትግራይ مربطات منطقة أزلا سلا دو تجراي دمس نخون سلا استمازاله مريتنا دمس نخون سلا خلت نحوات كيد داميو دمس نخون فاميلي وزي ترى يخلو يكونن نزنا جزي لك خمتو قفا يقوم الناس تقاومنا يو بما قال عد زلوا ناب تجراي زمت صلاؤون كلاتنا حبيرنا خنقوم مخم ندخل نسلام نفقرنا حدنت نزمر تجارو بتجراي زل حيدي بمولو ماشي وزي كونس بتعم خفي وصجيمونا هلو دكنا خاوزو موتو ولا خفي ناين مرز بلو قام كحس كله بما قال عد زلكم تجار نحواتنا ندما نتي ما خلاي منغستي ناب تجراي زحاسو زلو متقعت يخون زصقع زلو صوار يخون كلاتكم اختلون ادوك حاز كتلون بزقاطام زي خبركم يدل فاميلي كلاتنا دمص حزبنا نخون حدنت فطيرنا لك خم تجار نخون نبر كان سساتنا متفاين متقعن يترفنا خلكم يدل حواتي امتى نقفايلكم استقامكم هذا دما سلا ادو تجراي دمص خونو سلا معرب تجراي دمص خونو ብቻ ንዞም መራሕቲ እዚኦም ጥራይ ምውቃስ እኹለ ይኮነን ነቲ ኻሊ ጸገማት ነቲ ማእኸላይ ዘሎ መንግስቲ እውን መሬትና ንኽምልሰና ብሰላም ንኽነብር ድምጽ ኹንና መጀመርያ ብጣዕሚ ቡሱል ዝኾነ ሓሳብ ደስ ዝብል መንእሰይ እሞ በጃኹ ነዚ ቡሱል ዝኾነ ሓሳብ ዝልእኽ ወይ መልእክቲ ዝሕልፍ ዘሎ ንከተሎ ፈለውን ወሎ ኣብዚ አካውንት እዚ እንዳመጻና በመቕጻል ናተይ ከም ውልቀይ ከም በረከት ናተይ ሓሳብ ክዛረብ ይሕጂ እንታይ ክብል ደልየ መሲልኩም ምናልባች فيسبوك حج استقالكم عند حرت لكم منالباج تيك توك حج استقالكم سبات عند حرت لكم ابزو كاونت زي مصيهم شمونت الشحن قالن زاكل شاري لهم رايوه بزعبه حزب معراب لوم يكون صباح يكون نزمص يكون كساب افويتا رخيب له كساب يسحق له كساب يدست له كساب تبل عدو معراب نعي اديا كاودو مو بزعبه حزب معراب كي قارصكو دمص خونه داخونكون متي اسك حساب اذا فيديو نسمعيا ما اسكونيو سقاي معراب زودا ما اسكونيو سقاي تግራዋይ زودا اطاو زوللو معلتس كلنا نافي انالو كمز تري وزنيهم ود معراب دق معراب ابتين دا مسفارم كي اخلم طميتهم كي اخلم سقايهم كي اخلم حمامم كي اخلم اتي واغا زهابه حزب تግራይ نخعرف مريت تግራይ نخيتورريلو اكالون دومن زهابن دمو ابكم زي ودي اونوري النا از حج كسمعوا صنعكم فيديو انا بعلي بزعبه حزب معراب يزارب زلكو ازي سقيله حدا فيديو مچلكم زنيهم بري افتناتي فيسبوك اكاونتي لعل 8000 حنقلن شر تباهيل زلو اتيهم تتريو بزح ناي حزب معراب دمس زخونكو عليو كليون نقصال مالتي از حجي تسمعوا زنوركم ود معرابيو سلازي بزعبه دق معراب نعي يملكتن طراي زيكونه واغا خفيلو نامربته زملسني حزبيو كساب حج نامربوتو زيتملسه حزب دمو حزب معرابن كم اون ابتفالاليه يوروب زالامبسا بستفالاليه بوتاتات قسيونو زينبر زولو مليو بمولو حزب تግራይ سلام يرخبن مريت تግራይ ملي ايتملستن كساب ملي اتملس عقون حزبه نتوم افتنيه زلو زيتقاوموم نعم دا زيتملسلوم تبلو انا نايمانم صقعتنيا منغستي كخون ايدليني ايكوننو ناي حزبي صقعتنيا كخون يزدلي نعامون مملاس فرح من قد يبلين نزخونه زعامن كل قالسي يقالسي كقالسي ون صباح كون دحر صباح حزبي يبكي دحر تليو حزبي يسدد دحر تليو من اسي يبكي يسدد دحر تليو ابغون حزبي ابغون من اسي ابغون هصاونتي ابغون دقنستيو ابغون ابوتات ابغون اديتات كخونه
እዚ ደሞ ናተይ መርገጽ እዩ ዘይቕየር መርገጽ ማለት እዩ ስለዚ እንድሕር ንቲኦም ዘይትምልስሎም ትብሉ ትኾንኩም ከም ውልቀይ በረኸት ኣብዚ ኣቲኹም እውን ክትሪኡ ትኽእሉኹም ይምልስ እየ ንስኹም ስለ ዝበልኩምነ ዘይኮነስ ግቡእይ ስለ ዝኾነ ምኽንያቱ መሊኡ እውን ህዝቢ ትግራይ እፎይታ ኣይረኸበን ናጽነት ኣይረኸበን ብፍላይ ደሞ ብፍላይ እቲ ተፈናቒሉ ዘሎ ህዝብና ደሞ ዝገደደ ኣብ ስቃይ እኒአ ነዚ ንምምላስ ግን ሓደ ክንከውን ጥራይ ዘለና ፈለማ ከም ትሰማዕኹምዎ እዩ በረከት ብርሓወይ ካብ ቀደም ተሒዘ የኽብረካ እየ ነይረ ህዚ እውን ብጣዕሚ እየ ዘኽብረካ ፈለማ እንቋዕ እዚ ቪድዮ እዚ ናባኻ ኮኸው ዕንቁ ናይ ተጋሩ ዝኾንካ ድምፂ ውፅዓት በረከት ብርሃ እንቋዕ ናባኻ በፅሐ ናባኻ በፂሕሎ ማለት ናብ ሕድሕድ ትግራዋይ ኣብ ዓለም ዘሎ ትግራዋይ ተሰራጭሎ ማለት ስለ ዝኾነ ኣዝየ የመስግን እንቋዕ ናባኻ በፅሐ ካብኡ እውን ብልፅ ዝበለ ምጎሳን ክብርን ሂብካኒ እንኳን ዶ ኣመጉስካኒ እንኳን ዶ ኣኽቢርካኒ ኣይትፃረፍን እምበር ዋላ ፀሪፍካኒ እውን ናትካ ልሳን ጥዑም እዩ ዝስምዐኒ ናትካ ልሳን ጥዑም እዩ ዝጥዕመኒ ማለት እዩ እና ከም ዝገለጽካዮ ዝሓወይ ኣብቲ ቪድዮ ስራሕዎ ሕማቕ ነገር የውልን ሕማቕ ነገር እንተዝህልዎ እውን ናእኻ ኣይውክልን ማለት ሕማቕ ነገር ናእኻ ኣይውክለካን ንኸመኻ ዝበሉ ንኹልኹም ኣይውክልን ብርግጥ ነቶም ሓደ ሓደ ይውክል እዩ ማለት ዓይኒ ዕሙት ዝኾኑ ደገፍትን ዓይኒ ዕሙት ዝኾኑ ተቃወምትን ክትርኢ ከለኻ ብጣዕሚ ተሓዝንኻ ትግራይ ተጋሩኹም ተጋሩ ኣብይ ደረጃ በፂሕና ኣለና ብጣዕሚ ተሓዝንኻ ማለት እዩ እንታይ ንማ ዘቕረብክዎ እዩ ኣብቲ ሓሳብ ሰማዕኻዮ ሓደ ሓደ ሰባት ዘይምርድኦም በታ ዝሰራሕዋ ቪድዮ ገሊኦም ኣታ ዳ ማለሊት ኣጥፊኦም ኻ ከይሓድሩ ይብሉ ገሊኦም ድማ ደጋፊ ናይ ህወሓት ኮይንካ ይብሉ ንስ ኣይኮነን ግን ተሓቂ ስለ ርእሶም በቃ ብቂም በቀል ስለ ተደፈነ ርእሶም በቃ ብኔጌቲቭ ስለ ጥራይ ዝሓስብ እምበር ፖዚቲቭ ዝሓስብ ሰብ ጽጽቡቕ ዝሓስብ ሰብ ሓውና በረከት ብፍሉይ ጌርካ ተንቲንካዮ ገሊጽካዮ ኣለኻ ሓውና በረከት ድማ ዝሃቦ ድሒሩ እቲ ሓሳብታ ኢልዎ ዘሎ ምናልባት ድሕሪድኩም ዝመጻኹም ኣሕዋትና ዘንጊዕኹም ዝመጻኹም ኣሕዋትና ወይ ድማ ብደንብ ዘይትከታተልዎ ዝነበርኩም ስለ ድምፂ ምዕራብ ትግራይ ኣሕዋትናን ስለ ትግራይ ዘለው ዝተጸገሙ ኣሕዋትናን 24 ሰዓት ኣይቋረጽናን ኣይቆምናን ኩሉ ልዕሊ 8000 ዝኾነ ፖስት ተገይሩ ዘሎ ኩሉ ንኣዶ ትግራይን ንተው ኣብ ትግራይ ዘሎ ውፅዕ ህዝበይን ዝውክል እዩ ኢሊ ሰርሒና ዘሎ ብሓቂ ቴንኪዩ በረከት ሓወይ ንስኻ ዋላት ህዝውን ምስና ኣደናይ ወይ ከዓ ምስካሊ ዘዋድረካ ኣይኮነን ኩላኻትኩም ጀጋኒኹም ኩላትኩም ብሉፅ ስራሕኩም ትሰርሑ ምናልባት እንተ ወቀይስናኩም ወይ ድማ ዋላ ህዝቢ እንተ ወቀይስኩም እውን ንማንም ሰው ከይውቀስን ክንደይ ዓድና ሓመሱ ናተጻረፉ ዓድና ወተኑ ብኻቢ ብጎጥ ብቋንቋ ብዘርኢ ብሃይማኖት እናፋለዩ ዝውዕሉ ሰባት ኮንዩ ንስኻትኩም ግን ኣባኹም ልዑል ክብሪ ስለ ዘለና እቲ ህዝቡን ብጣዕሚ ስለ ዝፈትወኩም ብጣዕሚ ስለ ዘኽብረኩም ንሽተይ ዋላ ንሽተይ ኔጌቲቭ ሓንቲ እንተሪዩ ናይ ሰብ ድልየት መጨረሻ ይውልን በቃ እዚኣስ ዘይመለአለይ ብዝብል ሓሳብ ይወቕሰኩም ብሓቂ ከም ሕንቃቕ እዩ ማለት እዩ እምበር ከም በዓል በረከት ብርሃ ሓውና ተወቀሱ ሰባት ይኮንኩምን ኩሉ ግዜ ድምፂ ምስኮንኩምኹም እቲ ቪድዮ ድማ ዝበለጸ ትሕዝቶ ንኽህልዎ ናባኻ ንኽበጽሕ ናብ ከመኻ ዝበሉ ብሉጻት ንኽበጽሕ ትሕዝቶ ከምቲ ቪድዮ ዝረኣኹምዎ ግፋ ይቁም ኢልና ኩላትና ሰሪሕናሉ ከምቲ ተቃወምናዮ ኣዶ ትግራይ ናብ መረበታ ትመለስ ህዝቢ ትግራይ ካብዙ ዘሎ ጸላም ተቆንጢጡ ናብ ብርሃን ይውፃእ መዛዊል ዘሎ ህዝብና ናብ መረበቱ ይመለስ ንኽብል ደልየ ብሓቂ ማለት እዩ ኣቶም ብሉጻት ዝኾንኩም ተጋሩ ብሉጻት ኢኹም ሓደ ሓደ ኸ ድማ ኣለዉ ስኢሎም ዓይኒ ዕሙት ዝዛረቡ ማለት እዩ ጭፉናት ደገፍትን ጭፉናት ተቃወምትን ሎሚ ብዙይ ትሪኦም ጽባሕ ብዙይ ትሪኦም ንቫይራል ዝጭነቁ ብሓደ ሓደ ነገር ዓይኒ ዕሙት ዝኸዱ ሰባት ብዙሓት እዮም ዘለዉ ማለት እዩ እምበር ኣግባብ ማለት ህዝቢ ትግራይን ዋላ ብትግራይ ዘሎ መንግስትን ልክዕ ንሰላም ይጽውዕ ኣሎ ኩሉ ግዜ ሰላም ይመርጽ ኣሎ ህዝቢ ትግራይ እውን ኣብ ዓለም ዘሎ ትግራዋይ ኩሉ ጸሊእወት ኩናት ሰላም ክመርጽ ከሎ ዝህዝብ እዚ ድልየት ነማልኦ ኢልካ ኩሉ ነገር ድልየቱ ኣግባቡ ክማልኦ ዝግባእ ማለት እዩ ኣብ ዘባና እዚ ዝናባላ ዝሓድራ ኣለዋ ድሮናት ብድሮን ዝጭፍጨፍ ኣሎ ኣሕዋትና እዚ ሰብ ከማ ሃገሩ ትግራዋይ ማለት እዩ ፈቀዶ ከንዳ ተደብሪ ዘሎ ትግራዋይ ማለት እዩ ነዚ እውን ኣክሰፕት ናገርና ኣስትያት ጌርና ንኽብል ደልየ ነቶም ሓደ ሓደ ወጣ ዝበለ ዘይኮነ መልእኽታት ዝሰርሑ ማለት እዩ ተማል ተዛረብዎ ሎም ዘይደግሞ ሎም ዝተዛረብዎ ከዓ ጽባሕ ዘይደግሞ ነዚ እዩ መልእኽቲ ነይርና ንኣኻ ሓውና ግን ብጣዕሚ ኣኽቢርካ መሊስካ ሰሪሕካ ያለኻ ሕዝውን ኩላትና ድምፅ ንኹን ሕርፀኒዕና እንድሕር ሓቢርና ኩሉ ነገር ክንሰግሮ ኢና ኣታ ንለብም ሕደጉ ተጋሩ ንለብም ትማልንዎ ዓለም ክተጥፍአና ኩሉ ፍጡር ተጋሩ ዝበሃል ካብ ገፀ ምድሪ ንኽንጠፍእ ተወሲኑና
بخندي صومن صلاتن كاوز صلام دحينا أوز درجة زي بس إحنا هزخ عن السنساتنا كنبلع عن سنساتنا خنطفع زطفأ إن حيل زي لس بعنا نوعنا خنطفع زي نوريو كافز اندحار زخونه يكون بتقراواي كقتل تقراواينا تقراواي كتكوس يولن ازيتو خوينما تواردنا لنا عالم زلنا دبلوماسي عالم زلنا انترنت نطقم سبات محبراو ميديا زلنا نز ነገር زي كن قيسو علنا معناتيو اتم حواتنا ها تاريخ سرحو ولدنا خندي مستقاليان مسكالين نباشاو عالم سرحو تاريخ نيش يساوسو مستقاليان مس تركن مسكالين كندي شرحتات فنصيحهم حاليفهم سي احنا وزي بس احنا كل تاريخ لنا نسرحن نام حدا دمصان راح زبل يرح فح زبل فح يبل نام حدا نمصا تغارو حدا نخون كل نغرفون دو تسويلنا فقدو تبتينا ني وعلنا حسابنا وقع زلنا زسويلكا غوجله دحرت غوجله طفات غوجله خحدت غوجله غزعمزع زبها ነገር زي بمولو سراريزنا سي نام حدا نمصا كم سب نحسب قال لي يكون بهوتينا صباح نغو انصلالينا زل دبنا خبيديو እና سمعكم ثانكيو حزون حدነት سمرت ايه نتغارو خم حلالف اب تندا زلا ادو تግራይ ናመረበታ ተመለስ እዚ ሰብ ዘይፈትዎ ጸረ ሰብ ዝኾነ ግፋ ሓደ ስራሕታቱን ደው ይበል ህዝብን ሰብን ዝሄርን ዘይፈትዎ ሰብ አሙይኖ ከቃለሰለዎ መጨረሻ እንትኾይኑን አቀዲሙ ድማ ኩሉ ብዲፕሎማሲ አሎ ብዝባል ስራሕታት ክንሰርሕ ይግበና ነዚ ሓሳብ እዚ ንሰማዕኩም ቴንኪዩ በረከተ ብራሓውናን ካልኢንውን አዘይ ዘመስክነኩ ቴንኪዩ